color layer of the eye. مثل ما قلنا, it is the second layer, the vascular layer. So it is the nutritive layer, and it is composed of the choroid posteriorly and iris and ciliary body anteriorly. The iris, ciliary body, which is continuous with the choroid. So uveitis means inflammation of the uveal tract. يعني ممكن inflammation of the iris, iritis, inflammation of the ciliary body or inflammation of the choroid. وأيضا نشمل وياها inflammation of the retina. رغم أنه الرتنا هي مو من ضمن اليوفيال تراكت, الرتنا هي طبقة داخلية وحدها, لكن اصطلاحا اليوفيايتس تشمل أيضا inflammation of the retina. Before we talk about the how we classify uveitis, عفوا, راح ننطي بعض ال definitions. We will start with what we mean by onset. The onset could be either sudden onset or insidious onset. Sudden onset يعني الشخص يجي يقولكم البارحة أنا ما أبي شيء, اليوم قعدت الصبح عيني حمراء والدمع وفوتوفوبيا. So sudden means rapid onset, acute. While chronic, الهيستوري يقول لك يعني insidious onset يقول لك صار لي أسبوعين ثلاثة, صار لي شهر عيني تدمع وشوية هيك بيها ألم. This is insidious onset. عفوا, أحيانا البيشنت أصلا ما يحس بيها, يعني أحيانا يحتاج روتين ريفيرال من other specialty for detection of uveitis مثل ما راح نشوف. Second, duration. Duration could be limited duration or resistant when the inflammation means period of disease, which is ياخذ ستيرويد واقول واشوفه از اكتيفيتي واقول هو هسه ان ريميشن. لا, لازم تكون البيريد اوف ان اكتيفيتي فور 3 مانث without a treatment, يلا اقول انه there is remission. Recurrence means that the disease recurs. Attacks after عن أسباب اليوفيتس راح نشوف معالجتها وتتعالج because infection مثلا أو trauma, راح ياخذ الكورس ماله ويتعالج ويروح وينتهي. لا, اكو عندنا immune diseases اللي تسوي اليوفيتس اللي تعطينا relapsing and recurrent attacks. What about resistance to treatment? Resistance to treatment, راح نحكي على resistance for two main drugs. If we give is not responding to a treatment, steroid maximum dose for 2 weeks and the patient is not showing, we call this resistance. While if we give him anti and he's not resistant, they need to start. There is no, we say there is resistance to anti-metabolites. By, we can classify uveitis with according to the cause. And we have other clinical classification, حسب the clinical كورويد. تدز لابو العيون يريد أن يضيف إلى
كرايتيريا اللي يريد يشخص من خلالها هذا المرض. او مثلا ابو الاطفال شاك انه الكيس مثلا روماتويد جوفينال روماتويد ارثرايتس، راح يدز لي، هو شاك، هو بعد ما متاكد، راح يدز لابو الاوفثالمولوجيست حتى ينطيه فكره عن the examination of the anterior and posterior segment of the eye. اذا قلت له انه there is low grade uveitis, anterior uveitis، اذا هذا راح يساعده بتشخيص الكيس ماله. إذا اليوفيتيس ترى موضوع لازم كل البرانشز يكونون على اطلاع بالمين ثينجز اللي يعني تخلي يشخص المين ثينجز، ما راح نعطيكم ديتيلز معقدة. So when we say anterior uveitis we mean that the inflammation is mostly localized to the anterior part of the uveal tract، يعني iritis or iridocyclitis. What do we mean by intermediate uveitis? This means the major site of inflammation. انتبهوا. The major site of inflammation is in the vitreous body. So there is mainly vitritis without focal fundus. يعني ما راح اشوف retinitis واضحة قبالي، ولا راح اشوف choroiditis، ولا راح اشوف vessel بالفندس وفاسكولايتس. ممكن اشوف بعض التشينجز بالبيريفري، بالاكستريم بيريفري. الاكستريم بيريفري تكون قريبه من الفيتريوس بيس، وممكن اشوف بعض الانفلاميشن بالبوستيرير بارت اللي هو سميته بارس بلانايتس، لكن الميجر سايت اوف انفلاميشن بالفيتريوس. يعني هنا أنا من نفحص، احنا مر عليكم الفحص بالسليت لام، واحنا شلون راح نشخص اليوفيتيس؟ راح نشوف انفلاماتوري سيلز سويمينج ان ذا انتيرير تشامبر وانفلاماتوري سيلز سويمينج ان ذا فيتريوس. هذا هو تشخيص اليوفيتيس بالنسبه للاوفثالمولوجيست. وبعدين راح نقول له مثلا نصنفه الى از ات اناتوميكلي، از ات انتيرير مينلي اور بوستيرير اور انترميديت. ثم بعدين نحدد is it granulomatous or non-granulomatous. هاي الأمور كلها. إذا أول فقرة I have to see inflammatory cells. Inflammatory cells بالanterior chamber يعني it is either iritis or iridocyclitis. إذا شفت mainly، شوفوا انتبهوا على كلمة mainly، لأنه أكيد الآن هي مو مقطعة، يعني ما عندي أني فد تقطيع يقطع الأنتيرير عن الفيتريوس عن البوستير سيجمنت، أكيد لا. دائما أكو نسميه spill over cells، يعني inflammatory cells إذا هي very dense بالفيتريوس راح تعبر شوية للأنتيرير chamber أكيد. فمو معناته من أشوف cells بالأنتيرير chamber وبعدني ما فحص الفيتريوس رأسا قلت anterior uveitis، لا، أنا راح أفحص الآن كلها وراح أشوف the major site of inflammation. The major site of inflammation. فالفيتريتس، الفيتريتس القوية ممكن تعبر شوية inflammatory cells in the anterior chamber، لكن أنا من أجي أسوي grading للinflammation راح أشوف أنه بالanterior chamber مثلا عندي مثلا نسميها نعطيها grades من plus 1 لplus 4، أشوف بالanterior chamber plus 1 plus 2، لكن الفيتريوس راح أشوف بـ plus 4 or plus 5. فمعناتها the major site of inflammation is vitritis. مثلا vitritis، مثلا neurologist مالته مثلا case مالته multiple sclerosis، فأحيانا multiple sclerosis يصير عندهم pars planitis نسبة عالية من عندهم، ويصير عندهم أيضا vitritis. So intermediate uveitis ممكن تكون واحدة من signs of multiple sclerosis. راح يسوي لنا consultation أبو neurologist، أو بالعكس أنا شفت intermediate uveitis ف I have to consult neurologist إذا أنا شفت the clinical setting ممكن يكون suspicious for multiple sclerosis the demyelinating disease that you know. فهذا مجرد أريد أفهمكم شنو معناتها major site of inflammation. رقم ثلاثة posterior uveitis، والposterior مثل ما قلنا تشمل الرتنا والكورويد والفاسكولايتس. أكيد أول ما يجي بالنا من نشوف فاسكولايتس راح يجي بالنا أنه كل السيستميك فاسكولايتس اللي ممكن تسوي أيضا رتنال فاسكولايتس، يعني الروماتولوجيست هو اللي ممكن يحول لنا الكيس ونشوفه، او احنا شفنا فاسكولايتس واخذنا هيستوري وشفنا الشك مالتنا يروح حول الاوتو اميون ديزيزز، مثلا شاكه مثلا
تجيني young female أشوف vasculitis عندها أو retinitis رأسا أفكر أنه ممكن تكون SLE or other autoimmune فالinvestigations المعينة زائدا rheumatological consultation. أو مثلا شفت choroiditis. Choroiditis خصوصا إذا يعني unilateral بالنسبة لنا بمجتمعنا أول شيء أفكر به هو التيبي tuberculosis كلش مهم we have to exclude it وراح يمر علينا إن شاء الله بالinvestigation. إذا أنا مجرد بالأناتومي من قسمتها anatomically ممكن انطتني فكرة عن ال possible etiology يعني ال classifications مو واحدة مفصولة عن الأخرى واحد يؤدي إلى الآخر. شفت panuveitis. What we mean by panuveitis يعني the entire uveal tract كليتها inflamed to the same degree يعني ما قدرت أحدد which is the predominant site مثلا هل هو فقط anterior هل هو mostly posterior هل هو mostly in the vitreous لا شفت panuveitis يعني anterior chamber cells plus 3 vitreous vitritis مثلا plus 3 retina again also involved شفت بات choroiditis شفت vasculitis so this is panuveitis well panuveitis أيضا of differential diagnosis and the workup is according to the uveitis واحد يمكن قلبه يقول خب أنا أدرس كل الانفستيجيشنز حتى أفضل مما أدوخ روحي وأقول الكلينيكال سيتنج وأدور الساين الفلانية وخاف ما أشوفها ماكو شيء حكي باليوفيتس بالذات الانفستيجيشنز ار فيري وايد and sometimes very expensive. فما نحتاج أني كل البيشنت أدز كل الانفستيجيشن هذا شيء غير معقول وغير منطقي نهائيا. عندنا ما يسمى baseline investigations راح نشوفها بعدين وعندنا specific investigations according to the clinical setting. فمثلا إذا البيسلاين انفستيجيشن سواء شفت طبعا مو كل حالة يوفيتس أدزها أحيانا فد أكيوت سدن يوفيتس اللي راح نشوف بعدين أنه very mild first attack ما احتاج أدز انفستيجيشن ممكن تكون مثلا فلاونزا عابرة صار عنده وصار عنده فد أكيوت يوفيتس عابرة لكن عندي أولا indication for investigation راح نشوفها شنو الحالات اللي تطلب مني ولما اجت هاي الحاله اللي طلبت مني الانفستيجيشن راح ادز البيس لاين انفستيجيشن المطلوبه لكل الحالات وعلى ضوء النتيجه وعلى ضوء ايضا الهيستوري وعلى ضوء الكلينيكال اكزامينشن وعلى ضوء الكونسلتيشن للاذر سبيشاليتي اللي ايضا يقترح علي انه ممكن تكون كذا وكذا على ضوء الـ هذا الفحص راح أقرر what type of investigation إضافة إلى الـ baseline investigations اللي راح نحكيها. خلي نشوف in photos what we mean by what are the symptoms of acute anterior uveitis. Acute anterior uveitis they present with painful red eye. أخذت الموضوع بالعملي أكثركم حالياً مر عليكم ضمن الـ differential diagnosis of painful red eye لابد نخلي اليوفيتس. So we will see mainly ciliary injection يعني الاحمرار الحلقي around the limbus the major site of inflammation or redness is around the ciliary body. دائما anterior segment diseases سواء بالكورنيا بالانتيرير تشامبر بالانجل بالاكيوت بالانجل مثلا عندكم الانجل كلوجر جلوكوما كل هذا ني when there is the major site of the disease is the anterior segment الاحمرار الكونجستشن راح يكون مو ديفيوز كونجستشن مثل الكونجنكتيفايتس او الابيسكليرايتس راح يكون سيلياري يعني احمرار حلقي around the limbus so ciliary injection This is one of the important signs. طبعاً الـ patient أكيد pain وphotophobia وtearing. وأيضاً راح نشوف when we examine, this is
picture by the slit lamp, we will find لاحظون هاي النقاط قصة عبارة عن clusters of inflammatory cells deposited at the back of the cornea. لأنه إحنا قلنا the major site بالanterior uveitis, the major site of inflammation is the anterior chamber. فinflammatory cells دائما circulating within the anterior chamber. لما نطول الشغلة some of these cells will be deposited on the endothelium, which is the back of the cornea. وراح نشوفها بشكل هذه الدوتس اللي ممكن تكون طبعا very fine إذا كانت الحالة acute كلش، لكن تكبر إذا طولت اليوفيتس أصبحت chronic persistent، فراح نشوف ممكن large deposits. هذه راح نسميها KPs or keratic precipitates، يعني سنة قرنية. كبيرة إنه this is granulomatous inflammation. ومن قلت أنا granulomatous inflammation يعني list of the differential diagnoses راح تكون مختلفة. Acute uveitis and very dense inflammation لدرجة أنه من كثافة ال inflammatory cells اللي هي تعرفون شو هي ال inflammatory cells species. فمن كثافة ال white species الموجودة it will sediment within the anterior chamber وتطيني هذا اللي يشبه ال water level، هذا اللي نسميه hypopion or hypopion, hypopion, which is here not infectious مثل ما مر عليكم بمحاضرة مثلا الكورنيا. شفتوا أحيانا corneal ulcer و severe inflammation أيضا يصير عندنا hypopion، حنسمي ulcer hypopion. هنا عندنا هذه مو infective process لكن severe inflammatory process أدت إلى تكون هذا الـ water level من الـ density of the white BCs. They sediment by the effect of gravity. These are the signs of anterior uveitis. What about posterior uveitis? Posterior uveitis مثل ما قلنا ممكن نشوف retinitis، هذا اللي تشوفه usually whitish fluffy يشبه الـ large cotton wool spot. الـ retinitis لأن الرتنا هي عبارة عن النيورال تيشيو هناك of the retina، راح نشوف أنه هو كأنما large big cotton wool spot. This is retinitis. أحيانا طبعا تكون مصاحبة vasculitis حسب الكوز. فدشوفون هنا شلون يبين عندنا الفاسكولايتس، راح تشوفون أنه الفيسل يكون محاط بانفلاماتوري سيلز cuffed by these inflammatory cells. هنا ممكن يكون الانفلاميشن مو continuous، بتلاحظون this segment is inflamed, this segment is not inflamed yet, this segment is severely inflamed. ف multiple branches are involved. So this is retinitis and this is vasculitis. بالنسبة للفيتريوس سيلز مو دائما يعني صعب انه تشوفوها بالصور، بس هي قلنا دائما السيلز هي عبارة عن شلون واحد يفتح ال هنا بالضبط نشبهها للبيشنت او للدكتور انه مثل ما واحد يفتح الشباك ويمر شعاع شمس داخل الغرفة ونشوف قبالنا أحياناً dust particles circulating in the air. بالضبط هذا منظر cells, the inflammatory cells. وحسب density of these cells راح ننطي the grading of uveitis. Now what about choroiditis? Choroiditis أيضاً هذا منظرها. طبعاً اللي يميز الكورويديتس هنا لأن فوتو مو كلش تكون واضحة، بس اللي يميزها وشون راح نعرف هذه retinitis or choroiditis انه نشوف الكورويديتس من موجودة بمكان الريتينال vessels فوقها تفوت intact، فيبين عندي انه the major site involved is the choroid. كورويديتس ممكن تكون solitary مفردة حسب الكوز اللي قلنا a lot of causes، وممكن تكون مثل هذا
هذه إذا تلاحظون فوكال، هذه مالتي فوكال جيوغرافيكال كورويدايتس، البعض من عندها اولد بيجمنتد وبعض من عندها بعدها نيو نوت بيجمنتد. So these are what we mean by choroiditis, solitary or multifocal. Now, how we classify it clinically? يعني أنا كل patient يجي لازم أحط له كل التقسيمات. راح أقسمه clinically إلى acute uveitis and chronic uveitis. Acute uveitis بكل بساطة sudden onset and limited duration. يجيني acute هو خلاص this is acute uveitis صار له 6 اشهر مثلا، لا هذا حتى لو كان sudden onset لكن سميته حولت على chronic. Limited duration less than 3 months this is acute. Chronic uveitis usually insidious انتبهوا، لكن ممكن يكون بالبداية كان sudden. إذا chronic uveitis مو دائما insidious، usually insidious بس ممكن يبدي sudden، لكن أهم فقرة بي أنه it persists more than 3 months. Now etiological classification. Etiological classification يعني راح نحكي حسب الـ clinical setting والـ history اللي راح ناخذه، راح نقسم الـ uveitis إلى الـ cause مالتها. راح نحكي أول مجموعة اللي هي مرة عليكم بالروماتولوجي وأيضا بالأطفال، اللي هي الـ uveitis اللي تكون مصاحبة لأمراض المفاصل. أول مجموعة ربما من الـ common اللي نشوفها بالـ young male، انتبهوا على الـ setting young male. طبعا ممكن كل شيء احنا ما عندنا قانون mainly اللي هي تقريبا انتم ما تسألون على rare cases تسألون على main cases الواضحة. So uveitis in spondyloarthropathies. Spondyloarthropathies لو الكل بغير عالم يعني joint disease affecting the spinal صوتك ناصي جدا دكتورة، يعني ال joint disease اللي يأثر على ال vertebral column. من نقول سبوندل إذا تسمعوني لو ماكو، بس اريد واحد يقول لي ايه لا نعم دكتور. اوكي اللي جاوبني صوته جدا ناصي، البنيه صوتها زين. نعم دكتوره السبوندل ارثروباثيز هاي المفروض انتم تعرفون شنو معناتها، يمكن دارسين روماتولوجي خلصتوا الخامس بعد. داء المفاصل الالتصاقي اللي تنتهي ب obliteration of the joints. ف uveitis in spondyl arthropathies هي ف مصاحبة أو الأسوسيشن بين اليوفيايتس وبين السبوندل أرثروباثيز. هي المجموعة اللي 90% of them are rheumatoid factor negative، ولذلك راح نسميها سيرو نيجاتيف أرثرايتس. سيرو نيجاتيف أرثرايتس نقصد به، من نقول سيرو نيجاتيف نقصد به rheumatoid factor negative. وأيضا 90% من عندهم يكونون HLA-B27 positive. احنا تعرفون ال HLA هذا ال histological markers ما مطلوبة من عندنا تفاصيلها وأنواعها، هذا أبو علم الهستو أو علم ربما الجينيتكس، بس أكو HLAs كلش common وكل طبيب لازم يعرفها اللي هي ال HLA-B27 تقريبا اللي تخصنا احنا بالعيون 3-4، راح ننطيكم منها فقط 2 اللي هي ال HLA-B27 اللي هي خاصة بالسبوندل أرثروباثيز، والـ HLA-B51 اللي هي خاصة بالبهجة الديزيز. ولا تقولوا لي ما تعرفون شنو البهجة الديزيز. فإذا HLA-B27 90% من عندهم يكونون بوزيتيف. It includes what؟ السبوندل أرثروباثيز إيش تشمل؟ هاي ما أخذيها أنتم. Ankylosing spondylitis اللي هو هذه ده تشوفون الصورة مالته. Young male يجي هو طبعا للأسف مرات يعني
البيشنت يعني ما يحكي طبعا هو السيمتومز مالته كلها ايش قد ما انت الا تلح عليه سبيسيفيكلي. يعني جانا مره ميل واضحه البيكتشر مالته غريبه يعني انه كلش واضحه البيكتشر مالته شنو الكوز اوف يوفيتيس. بعد ما ادري هو المريض هو يالف حكي او يقمز من طبيب لطبيب وما يسمع كلام، ربما ما يروح للاختصاص نفسه، ربما يراجع مراكز صحيه وهو يعني يعتقد انه هو مسوي اللي عليه. السيمتوم مالته كرونيك يوفيتيس لكن ممكن تكون فيري اكيوت اتاك، يعني يجي لدرجه انه واصل السيلز بالانتيرير تشامبر صايره مثل الفبرينس اكزوديشن، والفيجن مالته كلش متاثره، يجيك الفيجن ممكن فيري باد فيجن بالاكيوت اتاك القويه. شفته يانج ميل بكل بساطه هو وقاعد يابا عندك الام بظهرك، ظهرك يابس، كان يقول لي انا ظهري هذا خو قصته غير قصه، عندي انزلاقات وعندي رنين مسوي ما ادري كم مره. زين انت انزلاقات ورنين شنو الربط؟ الربط مو رنين، المفروض تسوي سي تي سكان، المفروض اكس راي. واحد هالاكس راي راح تراوين البون تشينجز اللي انت دي يقول صار لي 3 سنين وسوالي عقده. بكل بساطه شخص المرض ماله ريفيرال تروماتولوجيست، سويت له اكس راي وضحت عندنا العلامه اللي نسميها البامبو ساين باللور سباين، وايضا اوبليتريشن يعني انفلاميشن، مو دائما طبعا مو لدرجه الاوبليتريشن راسا بس انفلاميشن ساكرو ايلياك جوينتس الاوستيوفايت سمبينا ريدكشن ان ذا جوينت سبيس، واضحه جدا علامات الساكرو ايليايتس. فريفيرال تروماتولوجيست وراحت الاتاك اللي صار له 3 سنين يعيد الرنين وهو أشعة ممكن تشخصه. يعني مو دائما واحد يقمز للسوفيستيكيتد انفستيجيشن خلاص هو وصل المنتهى، ماكو شيء شيء. الكلينيكال اكزامينيشن يبقى هو ذا ميجر ثينج اللي يخليك تقود البيشنت الانفستيجيشن الصحيحه. ايضا من مجموعه السبوندل ارثروباثيز عندنا الرايتر سيندروم، سورايتيك ارثرايتس، هذا واضح احنا نسال سبيسيفيكلي عندك سورايتيك ليجنز، يس هي ها. فالسورايتيس ممكن يكون ايضا مصاحب يوفيتيس، ويوجوالي they present with acute anterior uveitis. يعني رغم انه المرض هو كرونيك، المرض كرونيك باكك ستيفنس مو شرط يقول لك باكك. وطبعا فد ساين كلش لطيفه، انت وبالكلينيك طلب منه يسوي فلكشن ما يقدر يسوي فلكشن، هشوفه يوقف ما يقدر يسوي فلكشن طبيعي، يعني he cannot touch the ground by the tips of his fingers when doing body flexion. هذه ساين رأسا تنطيك الدياجنوزيس. زين الستاتينج مالته أكيوت، يعني هو كساين وسمتم عرفناها أخذنا هستري، بس عادة اللي يخليني أفكر بي when there is acute anterior uveitis، يعني يجي in severe pain، يجي in severe photophobia رغم أنه الأتاكس separated by periods of remission، لكن تبقى كل ما تجي الأتاك تجي أكيوت ما تجي كرونيك. The second one هو على النقيض. تلاحظون هذا اللي خليت لكم الصورة حتى تتذكرون أنه this is juvenile arthritis، هذا على النقيض، هذا يجي كرونيك يوفيتيس لدرجة أنه أصلاً الأهل ما منتبهين أنه ابنهم عنده مشكلة بعينه. يعني نفحصه يدزلنا يا طبيب الأطفال يفحصه هو بالنسبة له مشخص جوفينال أرثرايتس ويريد يعرف أو يريد يتأكد من الدياجنوزز، يجمع كريتيريا أو يريد يعرف عنده يوفيتيس أو نوت، because screening for those cases is very important. ومثل ما اتفقنا سابقا قلت لكم من هم اللي لازم نسوي لهم screening، عادة screening programs for those diseases who are asymptomatic. اذا uveitis in juvenile arthritis is asymptomatic. The patient might present with complications, with those complications that affect vision، ويبقون هم للنهايه هم من ناحيه اليوفيتيس هم asymptomatic الى ان يصير عندهم الكاتاراك ويصير عندهم الكيراتوباثي، يلا يبدي النظر يقل ويبدون الأهل ينتبهون إنه ابنهم ما يشوف. فإحنا ليش نوصل الطفل لهيك حالة؟ مجرد سكرينينج أبو الأطفال يدز للأوفثالمولوجيست راح نشوف إنه عنده أنتيريور يوفيتيس لو ما عنده. طبعا هذول تعرفون أنتو هم روماتويد فاكتور بوزيتيف، نسبة من عندهم
اي انا اي بوزيتيف، واللي يكونون هم طبعا ذا ورست بروجنوسيس، ونسبه اللي هم انتي نيوكليير انتي بودي نيجاتيف. وطبعا تتذكرون انواع اكو الستل ديزيز اللي ما بي جوينت بروبلم، واكو البولي ارتكيولار، واكو الباوسي ارتكيولار حسب عدد الجوينتس ات ذا انيشال بريزنتيشن. اللي مور early onset اللي يكون early onset in young، واللي يكون palsy articular، واللي يكون ANA positive، هم at higher risk to develop uveitis complications. شنو ممكن للpresentation؟ هذا بالنسبة للjuvenile rheumatoid arthritis. Usually راح يجي bilateral مثل ما قلنا chronic anterior uveitis. Very minimal reaction. يعني لا يجي عينه حمراء مثل عادة الانتيرير الأكيوت، لا كرونيك عينه ما بها حمار، تشوفون وايت آي، كوايت وايت آي. نفحصه نشوف عنده انفلاماتوري سيلز بلس 1 بلس 2، يعني لو جريد انتيرير يوفيتس مينيمال رياكشن. هذا اللي نقصد به من نقول مينيمال رياكشن، يعني مينيمال انتيرير تشامبر رياكشن، مثل اسيمتوماتيك وايت كوايت آي. فوي هاف تو دو سكرينينج، لانه البيشنت كلش بسرعه يصير عندهم كاتاراكت، كلش بسرعه يصير عندهم هذه اللي تشوفوها، هذه الوايت باتش اوف ذا كورنيا اللي هي اسمها باند كيراتوباثي ديو تو كرونيك انفلاميشن. راح يصير عندنا كالسيوم ديبوزيشن اون ذا كورنيا، وطبعا هذه راح تاثر على النظر. فممكن احنا نمنع هذه الـ site threatening or site affecting complications باستخدام الـ proper medication والـ proper screening. Now حكينا على spondylarthropathies وحكينا على juvenile arthritis. هنا راح نحكي شلون اكو علاقة بين الـ uveitis والـ GIT، وبين الـ uveitis والـ renal system، وبين بعدين specific entities معروفة للجميع اللي هي هاي الأمراض اللي كل الاختصاصات لازم تعرفها. So uveitis in bowel disease، أحياناً من ناخذ history نشوف عنده أما ulcerative colitis، عنده Crohn's disease، أو عنده بعده هو غير مشخص لكن symptoms مالته suggestive of these two diseases. أيضاً ممكن بالhistory يبين أو بالexamination يبين أنه عنده renal disease، مثلاً tubulo interstitial nephritis with associated uveitis، والIGA glomerulonephritis هاي الموست كومن رينال بروبلمز اللي تكون اسوشيتد ايضا وذ يوفيتس. احيانا اليوفيتس هي تكون جزء من سيستميك ديزيز اللي هو ساركويدوسيس، بهجه ديزيز، ولوكيمياز اند ليمفوماز. يعني احيانا البيشنت يجينا هو عنده نوع من اليوفيتس مثلا انترميديت يوفيتس، أفحصه ده يقول لي أنا عندي نقاط سودة تسبح قدامي، مثل ما رح نحكي على السيمتومز، يقول لي عندي نقاط سودة تسبح قدامي، أفحصه أشوف عنده فيترايتس. الفيترايتس مالته مثلاً بايلاترال، دزيت a complete blood count وإذا بي البيكتشر suggestive of leukemia. فده تتخيلون إشان إنه اليوفيتس ممكن تكون علامة على serious condition اللي هو systemic disease. أيضاً any connective tissue disease مثل SLE، مثل rheumatoid arthritis، مثل polyarthritis nodosa إلى آخره. هذه الصور أكيد كلكم familiar وياها. مثلاً بالهيستوري هذا البيشنت by history and examination قال لي أنه سألته specifically عندك oral ulceration، ترى المريض ما يتطوع يحكي إلا تسأله، فسألته عندك ما يعرف أنه أكو ربط، هو يصور نفسه جاي على العيون، ما راح اساله شغله تخص الماوث، تخص مثلا الفيروسز اذا عنده فاريبوزيتي برجله، تخص مثلا جينيتال ألسرز الى اخره، لكن الربط المفروض يم الطبيب.
we will the other cause راح نحكي على infectious uveitis. The infectious uveitis راح نحكي على المين انفكشنز، اكو رير انفكشنز مو بحثنا ولا موضوعكم. نعم تقريبا صار نعم دقيقه وشويه الصوت راح صدق كذي شو انا عندي كل شيء تمام. مين وصلتوا دراسه ما صار يعني وين هسه هذا السلايد هذا السلايد استمعوني نعم دكتور وقفنا على هذا السلايد دكتور هو كملنا مع البهجة الديزيز وراها راح صوت وين بهجة هاي بعدني لعد ما فاتكم شيء هذا اي شفتوا هذا السلايد اي اوكي اخاف زميل ايش لعد فصل من يمه لا لا هو فصل الصوت همين يمي بس هي اخر شيء كانت يم بهجت اي اوكي لعد هذا هو ما عبرنا ولا سلايد لعد هسه راح نعيد الكلام هنا أنا. هذه البيكتشرز اللي دشوفوها قلنا حكينا الباول حكينا الالسراتيف وكرونز وتشيبيلو انترستيشال نفرايتس وديوفيتس والاي جي اي جلوميرولو نفرايتس هذه من الهيستوري راح اعرف انه عنده رينال بروبلم راح ادز جنرال يورين وكونسلتيشن تو ذا نفرولوجيست وشخصنا سويا الكوز اوف يوفيتس ناو يوفيتس ان سيستميك ديزيزز سيستميك ديزيزز يعني هي مو كومن وانما اكيد الساركويدوسيس عندنا مو كومن هو اكثر شيء بال يعني البلاكس لكن ممكن ايضا ينشاف وإلى سبيسيفيك كرايتيريا يعني هاي تجيكم مثلا فحصنا الانتيرير تشامبر وشفنا هاي اللارج ماسز اللي هي عباره عن جرانيولوماز سو ذس از جرانيولوماتوس انتيرير يوفيتس ودزينا هذه سبيسيفيك لهذا البينكش كلر اوف ذا جرانيولوما يعطيني سجستشن اوف فدزيت اكس راي وطلع عندي هايلر شادوز اللي هي هايلر بايلاترال هايلر لنفادينوباثي احيانا طبعا ما تبين هنا احيانا تبين بالسي تي سكان فقط اذا كانت سمولر ان سايز سو ذس از ساركويدوسيس ايضا مثلا اجاني ميل وباوعت شفت عنده مو بس انتيرير طبعا البرزنتيشن تختلف بالبهجه بين الميلز والفيميلز فالفيميلز كل شويه نشوف عندهم انتيرير segment inflammation يعني نشوف عندها anterior uveitis حتى نشوف عندها pus بالanterior chamber mobile يعني sterile abscess pus بالanterior chamber حتى من تتحرك تنام وتقعد نشوف البس يتحرك هذا mostly in females بينما الميلز تجي البرزنتيشن مالتهم posterior يجون retinitis vasculitis كل شيء هو يجون فالهيستوري مالتنا سألنا سبيسيفيكلي عندك أورال ألسرز عندك جانيتال ألسرز عندك سكين مانيفستيشن من ناحية مثلا باريسيز وطلع الهيستوري بوزيتيف فشخصنا بهجة قلنا أحيانا البيشنت يجي مثلا عنده يقول أني أشوف نقاط سودة تسبح قدامي هذا طبعا يخلينا نركز على الفيترياس أنه there is something wrong in the vitreous فحصته وإذا أشوف عنده bilateral vitritis طبعا بالبيسلاين انفستيجيشن احنا راح ندس كومبليت بلاد كاونت بس هذه دا ابين لكم شلون انه ممكن كيسات اللوكيميز كيسات الليمفوماز ممكن الاوفثالمولوجيست هو يكون اول من يشخصها لانه البرزنتيشن تكون vitritis مثلا كذلك الكونكتيف تيشو ديزيزز يعني بيشنت تجينا احيانا بالكومبليكيشن اوف ocular manifestation وهي ما تدري بروحها انه هي عندها SLE او عندها polyarteritis nodosa الى اخره كل انواع الconnective tissue diseases فدائما الwork up of uveitis يتطلب اكثر من specialty in order to reach a diagnosis and ستة من ناحية دنقسته احنا لحد الان دا نحكي على الاتيولوجي على الكوز فرقم ستة حطينا الانفكشوس يوفيتس طبعا الانفكشوس يوفيتس عادة تسوي posterior manifestations عادة ما يجي البيشنت إلا بالفيرال الانفكشنز العابرة يجي البرزنتيشن مالته anterior otherwise the serious diseases اللي هي TB والسيفلس والتوكسو ممكن تجي anterior انتبهوا ممكن بس mostly posterior خلوا ببالكم اكو عندنا تو ديزيزز التي بي والسيفلس نسميهم
the big artists، يعني الممثل الكبير أو الممثل البارع، ممكن يجي بشكل متخفي and it can mimic any disease، it can mimic any condition. فممكن البيكتشر مال تي بي هو بالحقيقة تي بي بس متخفي بشكل other disease، بحيث يشتبه على الأوفثالمولوجيست ويمشي ويعالجه بموضوع هو بالحقيقة تي بي. So it should have the patient, the doctor should put in his mind this disease because you know you find what you look for. إذا الدكتور ما حط بباله differential diagnosis he will never find the disease. So usually you find what you look for. فمن نحط ببالنا نخلي هال high index of suspicion we will find, we will reach a diagnosis. So causes بس راح نعدد لكم من الأنواع البكتيريا راح نذكر التي بي ونذكر السفلس. من البروتوزوا، البروتوزوا احنا علاقتنا وثيقة بالتوكسوبلازما. We have 12 different presentations for toxoplasmosis. بس اكو specific، اكو الكومن، الكومن اللي هي يعني تنطي severe vitritis وتنطي choroiditis لأنه التوكسوبلازما تحب ال well aerated tissue اللي في أكسجين، نسبة أكسجين عالية، فنسبة الأكسجين العالية أكثر شيء بالكورويد لأنه هي the vascular layer اللي بيها fresh blood فتح، فأكثر شيء بهالشكل هذا بالكورويديتس. وأحيانا نستوي severe vitritis. طبعا توكسوبلازما ممكن تكون congenital إذا المذر صار عندها ال first attack of infection during pregnancy، ممكن تصير بالمدى وممكن تروح قبل وتجي تسوي توكسوبلازما كورويدايتس بالماكيولا و اذكر لكم فقط التوكسوبلازموزس. الفيرال انفكشنز انا ثينك اول اوف يو ار فاميريال وذ هيربس سمبلكس، هيربس زوستر، اتش اي في و سي ام في ان ايدز بيشنت. عاده السي ام في يمكن at autopsy كليتنا إذا يسوونا تيست راح نطلع positive for CMV، لكن من اللي يصير عنده clinical manifestations of cytomegalovirus those who are immune compromised like in AIDS patients. For fungal candidiasis ممكن تسوي، ممكن تكون بشكل choroiditis، ممكن panuveitis تسوي. Those who are bedridden اللي مثلا هو CVA و on NG intubation أو long-lasting indwelling catheters، فعن طريق البلد توصل هالكانديدا وتسوينا أيضاً retinitis أو choroiditis inflammation of the uveal tract. Roundworm infestation كلكم راح تستغربون تقولون واو يعني الworm ممكن it can infest the eye. Yes, roundworm infestation can infest the eye. و الكومن اللي ممكن تضرب العين هي توكسوكارايزس، واللي اكو انواع التوكسوكاراكانس اللي تجي من الدوغز والتوكسوكاراكاتس اللي تجي من الكاتس. هنا المانيفستيشن يعني طول ما هي الورم عايشه ما تسوي فد سيفير انفلاميشن، فممكن هي باقيه والبيشنت ما يدري، لكن وانس ات دايز راح تسوي لنا فد سيفير انفلاميشن. ولذلك هنا التريتمنت ممكن تكون محتاج بها ستيرويد عالي مو الانتي هيلمنثيك المعروفه. ناو سبيسيفيك يوفيتيس هذا رقم 7 وهو اخر كوز من ناحيه الايتيولوجي. احنا قسمنا مشينا من بدينا بالسبوندل ارثروباثيز ووصلنا الى الانفكشن. ناو سبيسيفيك يوفيتيس انتيتيز يعني هذه ما نقدر نحطها بقائمه، هاي ما تخصكم، مجرد تعرفون انه اكو حالات من اليوفيتيس اللي هي خاصه بالعيون ما عندنا وياها فد يعني اختصاص معين آخر، ما راح أذكر لكم أي شيء من عندها، بس هي specific entity من تشوفها وتفحصها وتشوف البيشنت عنده فلان كريتيريا كذا وكذا ممكن قسم بيها systemic، ممكن لا يعني systemic manifestation بس مو systemic disease. يعني ما راح أحتاج أبو الروماتولوجي يقول لي نعم عند الديزيز الفلاني أو أبو الأطفال يقول لي لا، هو مرض خاص بالعيون وبي systemic manifestation، بي skin manifestation مثلا، بي others special criteria راح نحطها بخانات محددة ما يخصكم هذا الموضوع. وكل هاي الكوزز اللي حكيناها وأيضا لا يزال هناك 30% وأحيانا 50% غير مشخصة أو غير معروفة السبب، فنحطها بخانة الإيديوباثيك.
Now, we clinical features. أنا مود ما نطول عليكم، راح نحكيها على السريع، ما بقى لنا شيء. Clinical features، أكيد أنا حكيتها ضمنياً. Clinical features تعتمد حسب السايت. يعني anterior uveitis، anterior uveitis اللي هي تقريباً 3/4 هي acute، وقلنا شنو هي الأكيود وشفناها بالصور. 3/4 75% of anterior uveitis cases هم acute. الأكيوت إيش راح يجي؟ مذكورة عندكم بالdifferential diagnosis مال painful red eye. إذن pain, redness, photophobia, lacrimation وعادة good vision. يعني نفحصه رغم إنه عينه ما يقدر يفتحها من الفوتوفوبيا ومن البين ومن التيرنج، لازم تفحصه تشوف عنده 6/6 partial 6/9 يعني good vision. الexamination هذا أيضا شفناه بالصور، شفتوا circumcorneal injection يعني ciliary injection، ونشوف عادة البيوبل مايوس. ليش؟ لأنه أكو عادة inflammatory mediators موجودة بالانتيرير chamber تسوي مايوسز، وكذلك بسبب الانفلاميشن نفسه راح يصير spasm of the pupillary sphincter فيؤدي إلى هالمايوسز. طبعا وجود المايوسز من نشوفه يعني البيوبل صغير، هذا ممكن يسوي لنا سينيكي اللي هي الادهيجن بين البيوبل وبين الايرس اللي شايفيها أكثر من سلايد. الكيراتيك بروسيبيريتس شفتوها، راوتكم إياها اللي هي clusters of cellular deposits on the corneal endothelium, epithelioid cells, lymphocytes, polymorphs إلى آخره. الأكويس cells يعني حاولنا ما تبين كلش بالصور، قلت لكم شكلها مثل cells تسبح بالanterior chamber, white pieces floating. من يصير intense inflammation ممكن تترسب بشكل water level اللي شفتوه الهايبوبيان. خمسة السينيكي اللي هي الالتصاقات، وأيضا هاي شايفيها هواي اللي هي posterior ممكن وanterior، وأدنى الintraocular pressure changes راح نحكي بعدين بالintraocular pressure. الintermediate uveitis كclinical feature شوفوا اثنيناتهم أكو شيء مشترك بين posterior uveitis كclinical feature وبين intermediate uveitis. اثنيناتهم البيشنت يجي يقول عندي نقاط سوداء أشوفها قدامي. ليش؟ لأن هاي السيلز اللي بالانتيريور تشامبر اللي الخيال مالتها دا يسقط على الشبكية انفلاماتري سيلز بالعفو بالفيترياس مو بالانتيريور تشامبر بالفيترياس اللي الشادو مالتها it falls on the retina، فرح يشوفها البيشنت بشكل نقاط سوداء تسبح floaters. راح أقول لكم عندي نقاط سوداء تسبح قدامي. طبعاً أنتوا عرفتوا الموست كومن هو البوستيرير فيتريوس ديتاشمنت أو بعدكم ما عرفتوا أعطيكم إياه بمحاضرة الرتنة. لكن اللي هنا نشوف شنو سببها؟ سببها السيلز. الفرق بين البوستيرير يوفياتيس والإنترميديات يوفياتيس هو وجود فوكال ليجن يعني رتينايتس، كورويدايتس، vasculitis، هذه نشوفها بالposterior uveitis with or without vitritis. تلاحظون شنو هذه؟ هذه كأنما clusters of inflammatory cells within the vitreous. تشوفون شلون حجمها كبير أكثر من السيلز اللي صغيرة اللي ممكن نشوفها إذا كان بعدها ما صايرة بهالمقدار. فهذه مثل السنوبولز نسميها، يعني مثل كرات الثلج متجمعة وبالفيتريوس. احيانا طبعا فيترايتس مو شرط دائما هيك، شوف مرات هنا تشوفون هاي النقاط الصغيره، هاي النقاط هي بعدها سمول سايزد انفلاماتوري سيلز اللي موجوده بالفيترياس بعدنا قليله هاي فيترايتس. احيانا تصير كلش كبيره مثل السنوبولز. الفرق بيناتهم انه طبعا الانترميديت يوفيتس يكون الفيجن الامبيرمنت اوف فيجن مو بسبب الدايركت انفولفمنت اوف ذا ريتينا، يعني يصير بسبب الاندايركت، يعني inflammatory mediators راح تسوي إديما بالرتنة مثلا، وهذا راح يكون السبب مال poor vision. بينما posterior uveitis لا، هي مباشرة ممكن lesion بالفوفيا نفسها ويسوينا أيضا poor vision. فالسيمتمز مشتركة بين كسيمتم patient يقول white floaters swimming in front of my field و low vision، بينما شفنا بالanterior uveitis لا good vision. Posterior أيضا ممكن impaired vision، بس أحيانا البوستيرير إذا ليجن بعيد ما ضارب الفوفيا هم البيشنت 6/6، لكن يجي على الفلوترز، يجي complaining from floaters.
What about the complications? The complications معروفة. Uveitis ممكن يسوي glaucoma, ممكن يسوي cataract, ممكن يسوي band keratopathy إلى آخره. Mechanisms of glaucoma, different mechanisms مذكورة هنا ومشروحة بشكل واضح. يا أما trabecular meshwork will be blocked directly by the inflammatory cells, أو نفسه هو trabecular meshwork يصير بإنفلاميشن فتمسد البورز مالته فيسميه trabeculitis, أو يصير عندنا السينيكي. هنا أنا يمكن بالعمل خلت لكم مجموعة من الصور. السينيكي اللي هي adhesion either posterior sinus, راح أضيف إن شاء الله صورة على الباوربوينت اللي أرفعها إن شاء الله, صورة إضافية يعني. السينيك اللي هي الالتصاقات اللي هي أما posterior أو anterior, دائما كلمة posterior و anterior, posterior بين الإيرس وبين اللينس, anterior surface of the lens يعني posterior to the iris, anterior بين الإيرس وبين ال periphery of the كورنيا. أيضا راح أخلي لكم إن شاء الله صور إضافية. هذا ممكن يسوي direct closure يعني هاي السينيكي, يا أما يسوي pupillary block glaucoma اللي درستوه بالglaucoma يعني pupillary closure و iris bombae و secondary angle closure, أو الالتصاقات نفسها بين الiris وبين الكورنيا فالنتيجة direct closure. ورقم أربعة اللي هو steroid induced glaucoma, لأنه إحنا من جينا نعالج الuveitis نحتاج ننطي topical steroid للكثير من الأنواع, نحتاج ننطي topical steroid, فهنا صار عندنا steroid induced glaucoma فصار عندنا complication من الدراج. فهذه هي الميكانيزمز of uveitis اللي ممكن تصير. أيضا قلنا ممكن cataract يصير prolonged inflammation أو by systemic steroid, فالكاتاراكت أيضا سببه أما prolonged inflammation أو بعض الديزيزز نحتاج ننطي systemic steroid فيصير. وشفتوا الباند كيراتوباثي اللي هي كالسيوم ديبوزيت أكثر شيء نشوفها بال long standing uveitis mostly بالجوفينايل arthritis. الكومبليكيشنز الأخرى طبعا من عندي inflammation of the uveal of the vitreous, راح أشوف الانفلاماتوري ميدياترز تروح للرتنا فيصير عندنا سيستويد ماكيلار إديما, ممكن مثلا هذا توكسوبلازما سكار وسوالي سكارينج بالماكيلا وهذا الفيجن مالته كلش بور, أو ممكن ضرب الأوبتيك نيرف سوى أوبتيك نيورايتس وانتهى بأوبتيك أتروفي. What about the investigations? Investigations أيضا قلت لكم أكو حالات not indicated, مو كل حالة أنيوفيتس أدزها investigation. شنية الحالات not indicated? Single attack, mild, unilateral, acute anterior uveitis, و not granulomatous مهمة, ما عندي systemic disease ولا عندي sign and symptom suggestive of systemic disease, هذا ما يحتاج أنطي, هذا أنطي topical steroid وأسوي له follow up وانتهى الموضوع. لكن إذا إجاني patient recurrent attack أو إجا bilateral مو unilateral أو إجا رأسا أول ما إجاني شفته granulomatous أو علامات الكرونيستي عنده أو بالهيستوري أنا أخذت منه هيستوري وشفت عنده فت systemic manifestations تدل على وجود ديزيز, معناتها نحتاج diagnosis, نحتاج investigation. والinvestigations أكو general investigations, هذه الليستة تحفظوها تندز ويا كل حالة indicated for investigation. Complete blood count ESR اللي قلنا ممكن أطلع اللوكيميا وهو البيشنت ما يدري, chest x-ray أشوف إذا عنده sarcoidosis أو علامات tuberculosis, tuberculin skin test or IGRA test اللي هو more specific, serology for syphilis اللي هي VDRL venereal disease research lab, fluorescein treponemal antibody absorption test or TPHA, هذول الاثنين أكيد more specific من VDRL, وأدز الروماتويد فاكتور والأنتي نيوكليار أنتيبادي, هذول baseline for any case indicated for inflammation for investigation. أكو specific حسب الكلينيكال suspicion, مثلا أني حسب الكلينيكال suspicion شكيت هذا توكسو راح أدز إلايزا فور توكسو, شكيت بالهستري عند باكيك وستيفنس راح أدز X-ray for sacroiliac joints أو HLA typing. ال HLA قلت لكم بس اثنين مطلوبة من عندكم اللي هي ال HLA B27 لسبوندل أرثروباثيز وال HLA B51 اللي هي for بهجة. Now the treatment, هي آخر سلايد
اللي هو آخر سلايد اللي هو الميجر لاينز اوف تريتمنت، أكيد راح أنطي تريتمنت اللي تسوي لي سيمتوماتيك ريليف، وراح أنطي تريتمنت حسب الكوز. السيمتوماتيك ريليف البيشنت عنده بين وفوتوفوبيا، فأحتاج أنطي سايكلوبليجيك أند مدرياتيك دروبس اللي هي أتروبين لونج أكتينج، سايكلوبنتليك إنترميديت، وتروبيكاميد الشورتر أكتينج. ليش؟ تو ريليف سبازم وحتى نمنع البوستيرير ساينيكي. ستيرويدز topical steroids ممكن topical قطرات، ممكن periocular injection حسب الحالة. أحياناً أحتاج أنطي systemic steroid، أحياناً intravitreal أو slow release implant، أما injection أو slow release implant. لكن ما أنطي systemic steroid إلا we exclude infection، لا systemic ولا local ما عدا topical. topical أقدر أنطي إذا أني شاكة أوكي شاكة tuberculosis choroiditis، بس topical أقدر أنطي. البقية كلها I have to exclude infection. immune modulators steroid عندي مدى يشتغل أو صار side effects أو مدى ما استفاد البيشنت، أحوله على immune modulators like cyclosporine and biological agents. وإذا ما استفاد من القبلها رح ممكن أحول على anti metabolites اللي هي cytotoxic agents. عندي two indications إذا bilateral site-threatening uveitis which is not infectious أو ما استفاد من adequate steroid أو صلع عندي steroid side effects so as a steroid sparing agent for intolerable side effect. الأزاثيابريم هي الموست كومن والميثوتريكسيد، they need طبعا several weeks والduration مالتهم long، ممكن يبقى البيشنت 6 شهر إلى سنتين. أنا على مود امتحانكم طبعاً ما راح يصير مجال وصار انقطاع، وأي سؤال تردون I'm happy to answer. إذا ما عندكم سؤال أخذوا راحتكم، عندكم امتحان.